دمك بيزو بلوچستاني اينو يكشم بينا دي هفت ديسمبر سال 2026 بلوچستان ٹوڈیان اينو نا علاقائي احوالات تنو میں مزبان الاس بلوچ حضري دیر غازی خان جامعنا چار طالب علم چون عوار اسے سماجی کارکن سی ٹی ڈی او پنجاب پولیس نا دوتیان لاپتہ کننگا سیاسی سماجی حلقہ دا واقعہ نا مضمتے کرنو بلوچ نسل خوشی نا خلاف لانگ مارچ کو ہلوٹی رسیں گا ہزارہ بندگا بش حلقو ریلی کا شار وقت اس کے بلوچ جگجہتی کمیٹی اعلان کرنے کے یکشم بے نا دیا کہ اوتا لانگ مارچ دا کان روانہ مرو آواران مالار کہن فوجی کئیں پا سلا بنداگ فیرنگ کریر پار کے دا جلو اسے گھنٹس برجا سلیس کیچ تم بٹی فورس زاتا چوکیاں جلوان گوٹ علاقہ ٹی فوج کشی کننگا تم پٹی کو زگیرہ دشمن نا چیک پوسٹا جلو اٹی اسے سپائی موتنا گواچی رٹھپی کرن بی ایل ایف کوئی ڈیڈی مری آباد ہزارہ قبرستان نا حدان نا چاہیں گو کو جو نسلو تمانے کے ہرا دے چاہیں کن اسپتالہ رسے پینور بلوچستان نا شہر کلات نا سیاحتی مرکز ہربوئی ٹی برف تمانے وقت اس کے کلات شہر او آس پاس نا علاقہ گا دے ٹی پھر برجا سلیس ڈیرہ غازی خان ہنو کانن کان پنجاب پولیس او بدنام زمانہ کاؤنٹر ٹیررزم ڈپارٹمنٹ سی ٹی ڈی ڈیرہ غازی خان نا علاقہ ماڈل ٹاؤن نا یونیورسٹی نا ہاسٹل ٹی رہیں گو کا چار طالب علم امیر بلوچ سلمان زبیر او ساکم بلوچے دزگیر کریر او اوکان گوڈ او تلا پتہ کریر پارک دا ہر چارنگا طالب علماک ڈیرہ غازی خان جامعہ ٹی مختلف ڈپارٹمنٹ آتے ٹی خوان نارہ ایلو پلوان اطلاع رسینگانے کے جمعہ او ہفتنا ننکان تون سگان انسانی حقاتہ کار کن ذوالفقار ملغانی اوگا کننگانے طالب علم تنظیمہ کے انکشاف کرے نور کے غازی خان یونیورسٹی ٹی ایلو بلوچ طالب علماء تا لسٹ ہم تیار کننگانے او جامعہ نا انتظامیہ سی ٹی ڈی او پولیس نا حوالہ کرے نے تاکہ اوتے ہم اوگا کننگے بلوچستان ضلع وارانہ علاقہ مالار کہنٹی پاکستانی آرمی نا مرکزی کیمپا سلاح بندہ ہفتنا شامتون سلاح بندہ راکٹ لانچر او ایلو ہتھیارات تو جلو کرے ہندی مخلوق نا ردٹ دا جلو اسی گھنٹے سے کا برجا سلیس او دا چوکیاں دھماکہ او فیرنگ نا آواز بسکا کیچ بلوچستان لبریشن فرنٹ نا ترجمان میجر گوہرام بلوچ برجا تینا بیان ٹی پارے نور کی جمعہ او ہفتنا ننکان سرمچارا تم کلات چیرنا حدا ارڈ ایکسچینج نا چوکیا جو لب کریر کے ہرا ٹی اسے سپائی سموتنا گواچی ہو ارٹھ پی کرنگا ہرا نظم واری نن حرفنا اوک پاریر کی دا جو لبان گوڈ حواس باختگا دشمن فورسزا مچ کدگ او جنگل نا علاقہ ٹی فوج کشی کریر او لس مخلوق لٹکٹ کریر